السلام عليكم خالتي. اليوم حبيت نقدم درس ولا ريزومي صغير في ديفلوبمون ليميتي كوم ان انتروديكسيون. الدرس هذا الدرس مقدم للسنه الاولى، بريمير اني ام اي، بريمير اني اس تي، بريمير اني لي زيكول بريباراتوار دو سيونس تكنولوجي او دو سيونس ايكونومي اكسيتيرا. بون، قبل من ديفلوبمون ليميتي حبيت نذكر بواحد الدرس قيتو سنة ثانية ثانوي، اللي هو بولينوم، لي بولينوم دوغري زيرو. بولينوم دوغري زيرو سي لا كونستانت سيكري سو لا فور ا زيرو. اف دو اكس ايغال ا دو سي ان بولينوم دو دوغري زيرو. اون بعد واش عندنا؟ ان بولينوم دوغري ان سيكري دو لا فورم ا زيرو بليس اكس 1 تيل كو ا0 ا1 سي دي كونستانت دالة تألفية، دالة تألفية من لا فورم ا اكس بليس بي. هنايا دي اكس بليس 3 سي ان بولينوم ديغري 1 تيل كو ا0 تيكال 3 ا1 تيكال 2 بولينوم ديغري 2 ا0 بليس ا1 اكس 1 بليس ا2 اكس 2 هذا بولينوم ديغري 2. معناتها ديغري 2 كي نقول ديغري 2 ولا ديغري ان معناتها حيحبس عند هذاك. تسمى كي نقول ديغري ان اوبلي على الاكثر ان ماكسيموم زوج، مش ماكسيموم زوج. ا ديغري ان معناتها ا 0 بليس ا 1 اكس 1 ا 2 اكس 2 جيسكا ا ان اكس ان. هذا سي ان بولينوم دو ديغري ان. سي كوفيسيون هما A0, A1, A2 jusqu'à Xn. عندنا المتغير تاعنا هو X. ديفيني سيت فونكسيون ديفيني سير R، خاطر سي تان بولينوم ديفيني توجور اي ديفيني سير R. صح. نجيو لديفلوبمون ليميتي. ديفلوبمون ليميتي اول حاجة تسمع بها هي لا فورميل دي تايلور. ديفلوبمون ليميتي شو معناه؟ هو سي اكرير ان فونكسيون سو فورم دان بولينوم. هو اكرير ان فونكسيون سو فورم ان بولينوم تيل كو هذاك البولينوم سي ان ابروكسيماسيون، نقربوه لو ماكسيموم لا فونكسيون هذيك. سي بور سا اون اكري ان تيل فونكسيون اف دو اكس اي ايغال ا كوا ان بولينوم. كل واحد كيفاش يسميه، دونك تحبيه تسميه تي، تحبيه تسميه لا بلي بار دو طون يسميوه بي. اون فونكسيون دي اكس ا لوردر ان بليس ان ريست. اون فونكسيون دي اكس ا لوردر ان كيف كيف، هذا لو ريست وهذا لو بولينوم تاعنا. لو ريست توجور عندنا كيماش، كيفاش نقولوا هذاك، كيما نقولوا في الفيزياء في حدود الاخطاء التجريبيه. كاين واحد الاخطاء التجريبيه بار اكزومبل بي، كي تحسبوا كل آلة حاسبة واش تعطيك 3.14 البداية كيف كيف، بصح في النهاية راح يعطيك قيمة تقريبية. مام هذيك اللي مكتوبة في الآلة الحاسبة هي عبارة عن قيمة تقريبية وليست قيمة مضبوطة. سي بوغ سا اون اكري اف دو اكس اي تيغال ان بولينوم بليس ان ريست. ان ريست او فازيناج دو تيل فونكسيون. دونك نشوفو، دونك هذه لا فونكسيون ويعطيها لنا وانت تحوس له البي لو ان بليس لو ريست. لو بي لو ان بون في لا فورميل دو تايلور عندنا 3 فورميل، لا بروميير لا دوزيام لا تروازيام. لا بروميير افيك ريست انتيغرال، لا دوزيام افيك ريست دو لا ديريفي ان بليس ان او بوان سي ولا كان يقول لها دو لاغونش. وعندنا ثاني تايلور يونغ. وتسمع بون كاين فيك كتب واحد اخرين تسمى ماكلورين اكسيتيرا ليسونسيا. كاين ثلاثة، هادو ثلاثة وشنو هما؟ هما عندهم كامل لابارتي يعني يسموها بارتي ريغيليير، بارتي ريغيليير ولا بارتي بولينوميال دو ديغري، وهذا لو ريست. في الثلاثة هادو كامل يشتركوا في هذا، معناتها هادو ثلاثة عندهم لا ميم بارتي بولينوميال. في الثلاثة هادو فاش يختلفوا؟ يختلفوا في لوريس، كل واحد عنده لوريس تاعو. ها لوريس راني كاتبو هنا، هذا الانتيغرال، هذا لا ديريفي انيام، هذا اكس موان زان موان ا بويسونس ان فوا ايبسيلون اكس. صح. دونك لا فورميل دو ما لا بارتي بولينوميا كيفاش تجي؟ تجي هكايا اف دو
a plus f prime de a sur 1 factoriel fois x puissance 1. Z plus la dérivée seconde au point a sur 2 factoriel x à la puissance au carré jusqu'à la dérivée énième au point a alimentant la dérivée énième 1 factoriel x puissance n plus le reste. Le reste de degré n en fonction de x. Il y a la partie régulière. Là, on s'appelle P de x. Quand il s'appelle T de x, l'essentiel. C'est كامل اللي اشتركوا فيهم هذو ثلاثة. لو راس كل واحد لو راس تاعو. دونك يقول لي يا شيخ واش من لو راس نستعمل انا. بون هادو الزوج نستعملو في لونكادرومون. في لونكادرومون في لابروكسيماسيون. شوف لاحظ بلي كاين سي هنايا. هذا ريزلتا تاع تيوريم داكواسمون فيني اللي قريتوه في الفصل الاول. C'est un cas particulier où c'est une généralisation de l'accroissement fini. On remplace x par b, int égale à 1 ou à 0, y a l'accroissement fini. Ou هذا هو اللي جا الاول. هذا هو الاول من هذا. بعد من هذا جا هذا ومن هذا جا من هذا. صح. هذا الزوج نستعملوه في ديمونستراسيون ولا هذا ديمونستراسيون هذا لونكادرومون اللي نستعملوه في الحسابات تتحوس على هذا. لو ريست دو يونغ. لو ريست دو يونغ هو اللي نستعملوه في التمارين. صح باش نهضروش بزاف بون كاين واحد لي نونسيون تاني مانيش حاب ندخل بزاف لي ديتاي كاين الفوزيناج وكاين لوردر دو لا فونكسيون لو فوزيناج هاد زوج هما يطولك لو فوزيناج نرمزولو ب ا فوزيناج دو ا و لوردر ان بون بار اكزومبل ليكزومبل بلي سامبل هو دو لا فونكسيون اكسبونونسييل اف دو اكس ايت ايغال ا exponentielle de x. La question c'est quoi? Donner un développement limité. La première question dit que donner. Bon, développement limité. Bon, chauffe. On a une abréviation. Hein? D. D. L. À l'ordre. Ou le voisinage à l'ordre 4. Ada. Je mets D. Développement. L. Limité. Ada. Le voisinage. Ou Ada. L'ordre. هذا اللغط وهذا الوازيناج الوازيناج معناتها هنا وش حاب يقول A هو يقول لك إيقالة 0 والN إيقالة 4 هذا وش حاب يقول لك من النوتاسيون هذي ستو نوتاسيون أفغفياسيون دونك نجي لفونكسيون هذي باش نعوض الA ب 0 والN نحبس عند الـ 4 بون إكسبونونسيال نبدأ بالأولى الترم اللي نسحقه هو F دو A هنا قلنا a is equal to 0 معناتها f دو 0 f دو 0 لا فونكسيون هي f دو x معناتها اكسبونونسيال 0 سي 1 هذه واحدة ومن بعد نروح لا فورمولا اللي تسحق تسحق f بريم دو a معناتها f بريم دو 0 1 فاكتوريال و 1 هذا يقعدو كيما راه تسحق معناتها لا ديريفي بروميير او بوان 0 قبل لا ديريفي دو بروميير دو x او بوان 0 لازم نحوس la dérivée au point x. La dérivée au point x, la fonction exponentielle, sa dérivée est elle-même. Puis, je remplace par 0. Ça donne exponentielle 0, 1. Maintenant, ça donne 1. Kif kif, la deuxième. La dérivée deuxième au point exponentielle, il y a exponentielle au point 0, reste la même, 1. Donc, on peut déduire que la dérivée énième, puisque sont égaux, la dérivée énième au point x, c'est exponentielle, ou la dérivée énième au point 0, c'est exponentielle 0, lié 1. Puis, je remplace, j'ai le DLTI, ou si vous voulez, je vais dire exponentielle x est égal à 1 plus 1 fois x sur 1, on est remplacé par 1 fois x au carré. Sur 2, 2 factoriel, il y a 2, 2 factoriel. Il y a 1 fois 2, il y a 2. 1 factoriel, ou 1, 0 factoriel, ou 0 factoriel, ou 1. 3 factoriel, ou 1 fois 2 fois 3. Ça donne 6. Plus 1 fois x3 sur 3 factoriel. 6. Plus 1 fois x puissance 4. C'est le 1 qui est dérivé au point 0. Ou le 4 factoriel, ou 3 factoriel fois 4. On a 6 fois 4, 24.
24 plus petit o bon mon petit o qu'on a appelé x moins qu'on a x moins a sur x à la puissance 1 epsilon de x a ou 0 maintenant 3 je crois de x à la puissance 1 n ou je halle 4 fois epsilon de x maintenant j'écris x à la puissance 4 fois epsilon de x tel que l'epsilon de x est la limite h lorsque x tend vers le voisinage de 0 égale à 0 à des conditions à des manques qu'on compte être de mettre de bien que ma bonne en collègue à d'ailleurs c'est beau ta notation autre notation il y a pour le petit o petit o de x à la puissance 4 qui est epsilon de x à votre petit o ou khali hada dire entre parenthèses. Donc, on a le développement limité de la fonction exponentielle à l'ordre 4 au voisinage de 0 à partir de la formule de Taylor. On va faire dans les formules. Donc, tu es très bien. كامل نظن اللورد ما يهمنيش بون لا فونكسيون ايزيال كيما عندنا لي ديريفي ايزيال عندنا ديال ايزيال عندنا لي بريميتيف ايزيال اكسيتيرا لا بروميير لا فونكسيون هي اكسبونونسييل لا دوزيام فونكسيون نقدر نديها هي سينوس اكس سينوس اكس بون كي تحسب الديريفي كامل ديريفيها تيب كوسينوس اكس بون سينوس 0 تبدا ب اف 0 تعطيك 0 اللي هي sinus 0 on va dériver sa dérivée du sinus c'est la dérivée du sinus la dérivée du sinus et la cosinus au point 0 ça donne cosinus 0 1 exemple on va la dérivée deuxième de cosinus هي وقيلة من سينيس لمن على بليس بلما بوان زيرو هتروح زيرو ثم المهم جيت رون بلاسي مع التالي هتعطيك اكس مون اكس تروا ستروا فاكتوريال بليس اكس لو بيسونس سانك فاكتوريال اكسيتيرا هذا ديفلوبمون ليميتي دو لا فونكسيون سينيس وفازيناج دو زيرو باغ اكزومبل الوز دو سانك رومارك برك سينيس اكس سيتيم فونكسيون بير ولا امبير سيتيم فونكسيون امبير كي تكون فونكسيون امبير في الديفلوبمون تاعها يبانو غير لي فونكسيون امبير لي بويسونس امبير واش من لي بويسونس نهضر عليهم ها ها 1 3 5 مور 5 يجي 7 مور 7 يجي 9 دوزيام رومارك تلاحظ بلي كي كاين الامبير لي بير ما كاش لي بير شكون هما هما 0 يجي هنا 2 يجي هنا 4 يجي هنا لي كوفيسيون تاع لي بويسونس بير ما كاش sont égaux à 0 maintenant les caches mon sinus je n'ai pas dire cosinus bon on sait que la dérivée du sinus x il y a cosinus x qu'il y a une proposition là mais je crois que lorsque une fonction par exemple une fonction admet un développement limité alors la dérivée de cette fonction admis un développement limité li houa chkon houa le dérivé تاع البولينوم تاع ديك لا فونكسيون واش معناه انا نحبس على كوسينوس وعلى بالي بلا ديريفي دو سينوس هي كوسينوس واش نروح ندير ندير ديريفي ديفلوبمون ليميتي تاعها لو ديريفي دو اكس ا لا بويسونس 1 هو 1 لا ديريفي دو اكس بويسونس 3 لا ديريفي اكس بويسونس 3 وشنو هي هي 3 اكس كاري مع الموان تولي لك موان هنا وموان هنا اقسم على 3 فاكتوريال اللي هي 6 اقسم على 6 نسيبليفي 3 مع 6 تعطيك موان اكس كاري سير 3 تعطيك موان اكس كاري سير 2 نكتب موان اكس كاري سير 2 ومن بعد لا ديريفي دو اكس على بويسونس 5 سي 5 اكس بويسونس 4 اون ديفيز بون مع البليس 3 دو بليس ديفيزي سير 5 فاكتوريال ديفيزي 5 فاكتوريال انا شنو نكتب هذه 5 اي 5 5 فاكتوريال هي 4 فاكتوريال فوا 5 وال 4 فاكتوريال هي 24 فوا 5 5 في 4 20 120 معناتها 5 سير 120 اكس على بويسونس 4 ومن بعد
On simplifie sur 5 sur 5, 120 sur 5, 12 sur 5, 2, 2, non, 2, 2, 2, 20, 24. Maintenant, on a 1 sur 24, x à la puissance 4, plus petit taux de x puissance 4. Ah, c'est le développement limité de la fonction cosinus x au point 0 à l'ordre 4. Puisque cosinus x est une fonction paire, il faut donner les puissances paires. On a x à la puissance 0 moins 4 bin, 1, x puissance 0, 2, 4, etc. Ou les puissances telles impaires, mais bien nous, les fonctions paires. Anna qui veut changer un indirect méthode, il faut que tu trouves un développement limité à la partie de la dérivée. J'ai la quatrième fonction, il y a 1 plus x à la puissance alpha. Alpha, c'est un réel, constante réelle. Ou 1 plus alpha x plus alpha fois alpha moins 1 x au carré sur 2 factoriel plus alpha fois alpha moins 1 fois alpha moins 2, dès maintenant que cela. 3 factoriel x puissance 3 vient rien. Ou je dirais au bien là, هذا الالفا se change à l'aspect de تحوس. Par exemple, on sera dit à 1 plus x, la racine de 1 plus x. On sait que la racine de 1 plus x, il y a 1 plus x à la puissance alpha. 1 plus x à la puissance alpha, il y a 1 plus x à la, bon, la racine, il y a à la puissance 1 demi. Donc alpha est égal à 1 demi. Maintenant, je vais nصيب ديالتا هذا نروح لهذه باش نعوض الفا باش نعوضها ب 1 demi. Donc 1 plus x à la puissance 1 demi, il y a la racine de 1 plus x au voisinage de 0 remplace alpha ou je t'entends 1 demi x plus 1 demi moins 1 demi moins 1 moins 1 demi moins 1 demi fois 1 demi moins 1 sur 4 sur 2 factoriel moins 1 sur 8 moins 1 sur 8 x au carré ou quatrième, troisième terme, bon, moins 1 demi, bon, on a moins 1 demi sur 8. Je crois que sur 16, x à la puissance 3, 4, 3, le machin, ça, ok. Quelque chose, ok. L'essentiel, c'est le développement limité de 1 plus x. La racine de 1 plus x au voisinage de 0 à l'ordre 3. À partir de la formule, kif, maintenant, tu as 1 sur 1 plus x. Allez, tu peux dire, à partir de là, je veux dire, ou 1 plus x à la puissance alpha moins 1. Donc alpha est égal à moins 1. Je remplace dans la formule alpha par moins 1. Z cinquième ou la main belge. On a la fonction ln 1 plus x. Ln 1 plus. Bon, on a mon lahadabar. On a qu'on a qu'on dire la deuxième méthode. On a 1 sur 1 plus x. Bon, on va dire. Habit d'yel tahadon. On sait que la dérivée de ça, il y a 1 sur 1 plus x. C'est-à-dire, l'intégrale de 1 sur 1 plus x, la dérivée, l'axe de l'intégrale de la dérivée, c'est l'intégrale. Maintenant, l'intégrale de ça, ou de la asli, de 1 sur 1 plus x, ou ln 1 plus x. Hakda. إذا كان عندي ديبلوم في التحالي نقدر نجيب تحالي انا هذه نقدر نجيبه هذه ما نقدرش نجيبه ديريكتومون سوف بار لا فورمي حبيت نجيب هذا واش ندير بون نجيب هذا يا هذا نجيبه اما من هذه اكس جو بلس اكس بار باش نعوضو جو بلس اكس بار موانز كيما قلت دوكا هاي نجي نعوضو واش تعطيني ان الفا نعوضها موانز تليك موان اكس الفا موانز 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 موان دو موان دو فو موانز بليس دو دو سير دو ان هاتك هاكا غادي تعوم بلاصي لي مورا حيتك هكا موان اكس طرو حاجة الملاحظ فيها بلي مزيدو بالواحد شوف ان دو طرو وهنا زير والحاجة الثانية مكاش فاكتوريال مكاش معنتها المقام مكاش الحاجة الثالثة التغني لو لي سين موان بليس موان بليس اكسيتيرا دونك ننتيغري هذا يعطيني هذا الانتيغرال دو ان سي كوا c'est x, l'intégrale de x c'est moins x au carré sur 2, l'intégrale de x au carré c'est plus x 3 sur 3, l'intégrale de x 3 c'est x puissance 4 avec moins x puissance 4 sur 4, etc. C'est quoi? C'est le développement limité de ln 1 plus x
à partir de la primitive de 1 sur 1 plus x. Ouf, on s'arrête là, donc à peu près un résumé. Il y a des questions, on va les dans les commentaires. Sahar Torkom, il a hissatin qadima, Inch'Allah. Salam alaikum.